درباره‌یٚ خو پسر ایبرام، ایبرام هو حضرتٚ ایبراهیمه کی خودا ا اسمَ اونٚره بنه بو. خو نوه لوط کی هارانٚ پسر بو و خو عروس سارایَ کی ایبرامٚ زن بو اوسده، سارای هو سارایه کی خودا ا اسمَ اونٚره بنه بو. اوشأن همدیگرٚ امرأ از شهرٚ اورٚ کلدانیأن بیرون بوشوییدی کی بیشید کنعان، ولی وختی فأرسه‌ییدی حران، هویه بیسه‌ییدی. تارح 205 سال زندگی بوکوده و شهرٚ حرانٚ دورون بمرده. خوداوند ایبرامَ بوگفته: تی سرزمینَ، تی قومَ، تی پئرٚ خانه‌یَ بنه، بوشو به سرزمینی کی ترَ نیشأن دهمه. از تو قومی بزرگ به وجود اورم، ترَ برکت دهمه. تی نامَ بزرگ کونم و تو برکت بی. هر کسی ترَ برکت بده، اوشأنَ برکت دهم و هر کسی ترَ لعنت بوکونه، اونَ لعنت کونم. تومامٚ قومأنٚ جهان تی جا برکت بریدی. پس ایبرام هوطو کی خوداوند اونَ فرمان بده‌بو، راه دکفته، لوطم اونٚ امرأ بوشو. وختی کی از حران بیرون بوشوییدی، ایبرام 75 سال دأشتی. اون راه دکفته بوشو کنعان. ایبرام او سرزمینَ بگردسته تا پیله درختٚ بلوطٚ موره کی شکیمٚ دورون نهه‌بو پیشروی بوکوده. او زمان کنعانیأن او سرزمینٚ دورون زندگی کودیدی. ایلعازر. خوداوند بر ایبرام آشکار بوسته بوگفته: ا سرزیمینَ تی نسلَ بخشم. از اویه به طرفٚ شرقٚ بیت‌ئیلٚ کویأنٚ جور کوچ بوکوده و خو خیمه‌یَ اویه برپا بوکوده کی بیت‌ئیل در غرب و آبادی‌یٚ عای در شرق نهه‌بید. اویه قربانگاهی خوداوندٚ ره چأکوده و خودایَ پرستش بوکوده. بعد از اون هوطو پیشروی بوکوده تا جنوبٚ کنعان نگب. کنعانٚ دورون قحطی بمو. ابرام بوشو به سرزمینٚ مصر تا ایتأ مدت اویه زندگی بوکونه، چره کی قحطی اویه بیداد کودی. تو می امرأ بیه. مرَ کویه بردن درید؟ من مرد دأرم. چی کودن دریدی؟ کویه بردن دریدی می زناکه؟ حنا، حنا! ان می زناکه! مصرٚ مرزٚ سر خو زن سارایَ بوگفته: دأنم کی تو زنٚ قشنگی ایسی. وختی مصریأن ترَ بیدینید، گیدی اونٚ زنه. پس مرَ کوشیدی، ولی ترَ زنده دأریدی. پس بوگو کی تو می خاخوری، کی تی وسی می امرأ خوش‌رفتاری بوکونید، کی جان به در ببرم.